آپ دا خطاب شروع تھیندے۔ اگر خوش ٻیٹھو، پتہ ایویں لڳے کہ ہزاراں دا مجمع ہے۔ نعرہ سݨیسو، ہتھ کھڑا کر تے نعرہ تکبیر۔ اللہ تہاکوں سلامت رکھے، جنہاں اللہ دا ناں بلند کیتے، اللہ اوں ہتھ کوں کہیں دے در دا اللہ محتاج نہ کریسی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، علامہ سید فیض مصطفیٰ شاہ صاحب بخاری۔ ماشاءاللہ، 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 محفل کوں رنگ لڳ ڳئے۔ سارے حضرات ذوق وچ ٻیٹھے ہونے جی۔ ماشاءاللہ، سلامت رکھے۔ سوہݨے دے ذکر چ آئے ٻیٹھے ہو تے خوش تھی کے سݨدے ٻیٹھے ہو۔ انشاءاللہ اے سنیہا تہاݙا قبول ہوسی۔ سبحان اللہ۔ ساݙے بھرا حاجی صاحب نے سوہݨا پروگرام اور سوہݨا کر کے بݨائے اور سوہݨے دے ناں دا بݨائے۔ ہاں ہاں۔ واہ واہ۔ ڳالھ اے ہے، اساں جو کریندے ہیں سرکار کوں پتہ ہے۔ ہاں۔ بے شک۔ حضور ڄاݨدن۔ حضور ڄاݨدن جو کجھ بھی اساں کریندے ہیں۔ تے جیڑھا نبی دے ناں تے ٹھردے نا، نبی سئیں روضے وچوں ݙیہدے وی ہن تے دعا وی ݙیندے۔ ساݙا ایمان ہے، بے شک، بے شک۔ ماشاءاللہ۔ اچھا، اے مبارکباد دا مستحق ہے ساݙا بھرا، تے ایندا بھائیوال کیا ناں ہے سئیں؟ اجمل صاحب، ماشاءاللہ۔ تے ٻئے تہاݙے، ماشاءاللہ، ندیم صاحب، اللہ انہاں کوں سلامت رکھے۔ اللہ انہاں کوں سلامت رکھے، باکرامت رکھے۔ سبحان اللہ۔ اللہ انہاں دے کاروبار وچ ہی برکتاں ݙیوے۔ اللہ عزتاں وچ اضافہ فرماوے۔ اللہ تساں ساریاں کوں رنگ لاوے۔ جتی حضرات آئے ٻیٹھے ہو نا، اے سوہݨے دے ذکر وچ، اللہ تہاݙا آیا قبول فرمائے۔ ہک دفعہ محبت نال درود شریف چا پڑھو تے سائیاں دے آنیاں تک میں حاضری پیش کراں۔ انشاءاللہ آپ آندے پئن، زیارتاں وی کریسوں تے آپ دے ملفوظات وی سماعت کریسوں۔ اور انشاءاللہ دعائیں وی گھنسوں۔ اے تہاکوں پتہ ہے ولی دا دیدار۔ ہاں۔ ہائے۔ لکھ کروڑاں حج۔ ہک ادھا ہی نا۔ تاں اڄ کل ہک ادھا ہی اوکھا تھی ڳئے۔ مہانگا تھی ڳئے۔ تے جیڑھا دل والا ہے، اوکوں لکھ ہی اتھائیں ہے تے کروڑ حج ہی اتھائیں ہے۔ اتھائیں ہے۔ واہ واہ۔ مرشد دے ݙیکھݨ۔ واہ واہ، واہ واہ۔ نا یک زمانہ صحبت با اولیاء، بہتر از صد سالہ طاعت بے ریا۔ لکھݨ نہیں کمال کر۔ لکھݨ آلے قبلہ کمال کر ݙتی۔ اے او پئے لکھیندن جنہاں جاڳدے سوہݨے محمد دے دیدار کیتے۔ توجہ ہے نا؟ عام بندہ نہیں، بسم اللہ، عام بندہ نہیں لکھݨ والا۔ او پیا لکھیندے جیکوں مدنی سوہݨا جاڳدے دیدار پیا۔ آہدے یک زمانہ صحبت با اولیاء۔ یک زمانے توں مراد ہک لمحہ، ہک لمحہ اللہ دے ولی کول ٻاہوݨا ہک پاسے تے 100 سال دی بغیر ریا دی عبادت ہک پاسے۔ ذرا غور فرمایا کائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک لحظہ ولی کول ٻاہوݨا ہک پاسے تے 100 سال بندہ سجدے کرے، 100 سال، تے بغیر ریا دے، بغیر ݙکھاوے دے، بغیر کہیں مطلب دے، صرف رضائے خدا واسطے کرے۔ تے بزرگ فرمیندن، 100 سال دی کیتی ہک پاسے تے پل، ماشاءاللہ، ماشاءاللہ، خیر ہووے، اللہ آباد تے شاد رکھے۔ ہک پل ولی کول ٻاہوݨا، حقیقت متاں اکھائے، بھئی شاہ صاحبا، تیݙا سید جو تھیا، اے ہیں واسطے تعریف ٻیٹھا کرینے۔ وقت دا ولی ہے پیر، وقت دا ولی ہے۔ سید جݙاں جوبن وچ آندے نا، تے زبان کوں جنبش ݙیندے، خدا دی قسم ہے، اللہ تقدیر ہی ہوئے۔ کیا بات ہے۔ قبلہ، ہک ہے ظاہر والا، توجہ کریسو، ہک ہے ظاہر والا، ہک ہے باطن والا۔ ہک ہے قال والا، ہک ہے حال والا۔ میں ڳالھ کریندا ٻیٹھاں، جیڑھے حضرات سݨدے ٻیٹھے ہو، لطف آندا پیا ہوسی۔ ہک ہے قال والا، ہک ہے حال والا۔ قال والا او ہے جیڑھا منبر و محراب تے ٻہہ کے وعظ سݨیندے، جیڑھا کتاباں کھول کے جناب دے اڳوں رکھیندے، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جناب کوں حضور دے فرمان سݨیندے۔ ہک او ہے، ہک حال والا ہے، ہک کتاب کوں ݙیہدے، ہک محمد دے چہرے کوں ݙیہدے۔ جے ٹھردا ٻیٹھے تے اچی آکھ سبحان اللہ۔ ہک ہے قال والا، ہک ہے حال والا۔ تے ساݙا مرشد حال۔ ہاں ہاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ بزرگ ٻیٹھا ہا، عالم ٻیٹھا ہا، مفتی ٻیٹھا ہا، محدث ٻیٹھا ہا، مفسر ٻیٹھا ہا، طالب علماں کوں ٻلائی ٻیٹھا، سوہݨے نبی دی حدیث پڑھیندا ٻیٹھا۔ ہک وقت دا قلندر پڄ ڳئے، فقیر پڄ ڳئے۔ اوں ݙٹھے، او پچھݨا کریندے، مولانا، این چیست، اے کیا ہے؟ پڑھیندا ٻیٹھے، کتاباں اڳوں پن، حدیثاں، توجہ کریسو بھئی میں آلے پاسے۔ تہاکوں لطف آسی انشاءاللہ۔ جے وعظ شروع کائنی تھیا، وعظ پچھے حالی جناب دا منہ بݨاؤں، کیونکہ حالی تساں او جیڑھے ہے نا، او لحن داودی سݨی ٻیٹھے وے، تہاݙے دلاں دے، دماغ دے وچ او جناب مسرور کن آوازاں آندیاں پن۔ میں آہدا ٻیٹھاں ایکوں تھوڑا جیہا زائل کروں تے ول اپݨی ڳالھ کروں۔ پڑھیندا ٻیٹھے حدیث مصطفیٰ دی۔ فقیر ڳئے پڄ۔ انہاں آکھیا، این چیست، اے کیا ہے؟ اڳوں پتہ کیا آکھے، مفتی صاحب کیا آکھے؟ اوں آکھے، این علم قال است، تو نمی‌دانی۔ او ملنگا، او درویشا، او مستا، کاکا ونڄ، او ونڄ، اپݨا رستہ گھن، ونڄ۔ اے تیکوں پتہ کائنی، اے کیا ہے؟ تیکوں کیا پتہ؟ جیکوں اپݨے آپ دا ہی پتہ کائنی، اوکوں کیا پتہ قال قال کیا ہے؟ ہاں، توں ونڄ۔ اوں آکھے، ہے کیا؟ اوں آکھے، این علم قال است، تو نمی‌دانی۔ اے سوہݨے محمد مصطفیٰ دا علم ہے، قال قال رسول اللہ دا علم ہے۔ توں کیا ڄاݨے؟ تیݙی بلا ڄاݨ۔ اوں آکھے، اچھا، اے جیہاں ہی علم آ ڳئے جیڑھا میں نہیں ڄاݨدا۔ اے جیہاں ہی علم ہے۔ او جوان اڳوں کتاباں کیتی ٻیٹھے ہن طالب علم۔ چیندے سارے چا کے تالاب کھڑا پاݨی دا جیندے وچ وضو کریندے ہن، چا کے سارے وچ سٹ ݙتا۔ عالم جو ݙٹھے، توجہ ہے، عالم عالم ہا، اڄ دے عالم دی کلی نہ ہا۔ اڄ دے مولوی توں خدا امان ݙیوے، اوں ویلے دا عالم ہا۔ آہدے، وے فقیرا کیا کیتے ای؟ اے میݙے طالب علم دا سرمایہ ہا، سارا ضائع کر ݙتے۔ پاݨی ڳیا، ہتھاں دا لکھیا کتاباں ہن، کوئی جناب چھاپے خانے دا نہ ہن، ٻئی چھپ ویسی، ٻئی چھپ ویسی، کوئی پرواہ کائنی۔ اوں ویلے چھاپے تھوڑے ہن، ہتھاں دا لکھیا کتاباں ہن۔ اے کیا کیتے تیں؟ نقصان کر ݙتی طلباء دا۔ انہاں آکھیا، حضرت صاحب، قبلہ، علامہ صاحب، مفتی صاحب، مفسر صاحب، محدث صاحب، ناراض نہ تھیوو، پریشان نہ تھیوو، ہک منٹ کھڑ۔ جوان چا کڈھے چوتا۔ چوتا ڄاݨدے وے چوتا؟ جیڑھا پہلوان ہوسی، اوکوں تاں پتہ ہوسی چوتے دا۔ اللہ کرے چوتا مضبوط ہووے، اللہ کرے چوتا مضبوط ہووے، پچھے مقام ولایت ہے پئی۔ میں ہک ڳالھ کر ڳیا، اللہ کرے چوتا مضبوط ہووے۔ جݙاں دے ساݙے چوتے لتھن، ذلیل و خوار تھی ڳئے ہیں۔ خدا دی قسم ہے، جے تئیں چوتا مضبوط ہا، طاقت ہی ساݙے کول ہئی، پاور he ساݙے کول ہئی، ایمان ہی ساݙے کول ہئی، غیرت ہی ساݙے کول۔ حضرات گرامی، ہݨ آکھے کھڑ ناراض نہ تھی، کھڑ ناراض نہ تھی۔ چوتا کس کے جوان تے وڑ ڳئے تالاب دے وچ۔ تالاب وچ وڑے، ایویں ہک کتاب کڈھیندے، اوکوں چھنڈکیندے، جیلے چھنڈکیندے، وچوں سکی مٹی نکلدی۔ نہیں جی، جیڑھا سݨدا ٻیٹھا ہوئی، او تاں سبحان اللہ آکھسی۔ میݙا خطاب کوئی چار بندیاں کوں تاں نہیں، ساریاں کوں۔ ساریاں دا حق بݨدے، اچی آکھو سبحان اللہ۔ کتاب کڈھیندے تے چھݨکیندے، جلے چھݨکیندے وچوں سکی۔ علامہ صاحب، مفتی صاحب، مفسر صاحب، محدث صاحب ݙٹھے کہ ہاں، پاݨی دے وچوں سکی مٹی، سکی مٹی، اے کیا؟ جس ویلے ہک کڈھی اس، ٻئی کڈھی اس، ٻئی کڈھی اس، ٻئی، کتاباں سارے اڳے نکل۔ ہݨ علامہ پچھدے، یا فقیر، یا درویش، این چیست؟ اے کیا ہے؟ اے کیا ہے؟ پاݨی دا کم ہے پسا ݙیوݨ۔ تیݙی سٹی ہوئی کتاب پسی نہیں۔ اوندا گتا نہیں پسیا، اوندا ورقہ نہیں پسیا، اوندا حرف نہیں مٹیا۔ این چیست؟ اے کیا ہے؟ اڳوں پتہ فقیر کیا آہدے؟ آہدے، یا علامہ، این علم حال است، توں نمی‌دانی۔ اے حال دا علم ہے، توں نہیں ڄاݨدا۔ اوں آکھیا، ول جتھاں پئے کال، اوکوں رہݨ ݙے، جیڑھا حال تیݙے کول ہے، اوہو تاں میکوں سکھا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حق۔ حضرات گرامی، رولا، فرقہ، فتنہ، فساد کال وچ ہے، حال وچ نہیں۔ ڳل میری غور نال سݨسیں اللہ واسطے۔ فرقہ، فتنہ کال وچ ہے، حال وچ نہیں۔ جتنے کال والے ودھدے ویندن، فرقے ودھدے ویندن، مکتب فکر ودھدا ویندے، نظریات ودھدے ویندن، طریقے ودھدے ویندن، سلیقے ودھدے ویندن، لیکن جیڑھا حال والا ہے، اوندے وچ کوئی فرقہ نہیں، کوئی رولا نہیں۔ اوندے کول کھلا ہے فیض کا دریا، نہائے جس کا جی چاہے۔ مسلمان ہے آوے، ہندو ہے آوے، سکھ ہے آوے، یہودی ہے آوے، رنگ لائی ٻیٹھن، صبغۃ اللہ دا رنگ چڑھائی ٻیٹھن۔ لڑائی مسجد و محراب تک آ ڳئی ہے۔ لڑائی آستان تک نہیں، لڑائی حال والے تک نہیں۔ حال والے دا کوئی مکتب فکر نہیں، بریلوی ہے، شیعہ ہے، دیوبندی ہے، اہل حدیث ہے، فلاں ہے، فلاں ہے، فلاں ہے۔ اوندا کوئی مکتب فکر نہیں، اوندا ہک مکتب ہے۔ او ٻیٹھا آہدے، چاہے رب کوں ݙیکھݨا ہووے میرے کول۔ اے جیندی ڳل میں ٹوری ٻیٹھاں، اے او بندہ ہے۔ ونڄ کے ݙیکھ، رب دی رحمت نال 24 گھنٹے آستان پر لنگر چلدا پئے۔ ٻولو تے سہی۔ لنگر چلدا پئے۔ ہائے۔ اڳاں اڳاں تھی آؤ لالا، اڳاں اڳاں تھوڑے تھوڑے۔ حضرات گرامی، ذرا اڳاں اڳاں تھی آؤ، اڳاں اڳاں تھی آؤ ذرا، تاکہ حضرت صاحب وی آون تے ٻئے بندے وی جن آسن تے سر تے۔ اڳاں اڳاں تھی آؤ، تھی آؤ، تھی آؤ، تھی آؤ، تھی آؤ۔ ݙیہدے ہیں مولوی دا آکھݨ منیدا پئے یا کائے نہ۔ ہاں، پتہ لڳ ویسی۔ تہاݙی وݙی مہربانی ہے، تساں مولوی دا آکھیا منے ویسے، ورنہ اڄ بندے ذال دا آکھیا تے منیندے، مولوی دا آکھیا نہیں منیندے۔ تہاݙی وݙی مہربانی، کیونکہ تساں فیض یافتہ ہے، بزرگاں دے فیض یافتہ ہے۔ ہاں، ایں واسطے تہاکوں پتہ ہے کیندی منیندی ہے تے کیندی۔ تے جیکر من ویسیں، مراد پا ویسیں۔ ایمان نال ݙسو ہاں، جنہاں منے رنگ تاں انہاں کوں لڳے۔ بے من جیڑھے ہن، ہن تاں قریبی، بے من ہن، ہن قریبی، لیکن بے من رہ ڳئن۔ جنہاں منے، او بھاویں دور دے ہن، بھاویں رشتہ دار نہ ہن۔ کوئی یمن وچوں آئے تاں رنگ لڳا، ٻولو تے سہی یار، کوئی فارس وچوں آئے تاں رنگ لڳا پئے۔ منݨ مراد ہے، ٻولو، جیڑھا من ڳئے او تر ڳئے۔ الحمدللہ، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن فهم الخالدون۔ صدق اللہ مولانا العظیم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت نال پڑھسو سارے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ خالق نے اپنے نور کا جلوہ دکھا دیا، خالق نے اپنے نور کا جلوہ دکھا دیا، سب نور کو ملا کے محمد بنا۔ سب نور کو ملا کے محمد بنا دیا۔ خدا وہ ہے جو قطرے سے دریائے عام کرے، نبی وہ ہے جو ساری خلق کا کعبہ وہ ہے جسے سجدہ خاص و عام کرے۔ میرے نبی کا روضہ وہ ہے جسے کعبہ بھی جھک کر سلام۔ اللہ ایں محفل کوں رنگ لاوے۔ آمین دی آواز آوݨی چاہیدی ساریاں دی۔ اللہ محفل مناوݨ والے کوں، بݨاوݨ والے کوں، خرچ فرماوݨ والے کوں اللہ رنگ لاوے۔ اللہ تہاکوں وی رنگ لاوے۔ جیڑھے لبیک آکھی وے یار، کجھ منہ حاجی دا تے یکا منہ محمد۔ کجھ منہ حاجی دا تے یکا منہ محمد۔ تے ہیں واسطے تاں آہدے ہیں، او جیڑھے منہ توں ہے، منہ تیݙا، ہوں منہ توں پھیری او منہ ہے، منہ پھیر ڳیوں منہ نہیں بدلیا اے منہ۔ سوہݨے محمد دے منہ توں جیڑھا آیا ٻیٹھے، اوکوں ݙیکھے، اڄ رات زیارت تھیندی ہے یا نہیں تھیندی؟ ٻولو سبحان اللہ۔ حضرات گرامی قدر، قبلہ پیر سئیں تشریف گھن کے آندے پئے۔ انشاءاللہ زیارتاں وی کریسوں، آپ دے خطابات وی سݨسوں۔ میرا نبی دنیا تے آیا، میرا لجپال دنیا تے آیا، قدم رنجہ فرمایا، دنیا کوں رنگ لایا۔ خدا دی قسم اے، ہیں واسطے تاں عاشق الایا، آیا نبیاں دا پیر، آیا نبیاں دا پیر انوکھڑا، آیا نبیاں دا۔ او غیب الغیب دے دیسوں آیا، ایتھے آ کے روپ وٹایا، خالق دی تصویر، او خالق دی تصویر، آیا نبیاں دا پیر۔ ہک دفعہ رل کے آکھ سبحان اللہ۔ او مکھ سوہݨا صورت نورانی، دو جڳ دے وچ کوئی نہ ثانی، نور ہی نور سریر میرے آقا دا، نور ہی نور سریر، آیا نبیاں دا پیر، پیر انوکھڑا، آیا نبیاں دا۔ جیوو ہووو، آباد رہو۔ میں پیا عرض کریندا، سوہݨا لجپال دنیا تے آیا، قدم رنجہ فرمایا، جنہاں دے نصیب وچ آ انہاں کوں کلمہ وی۔ ڳل ساری نصیباں دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڳل سارے نصیباں دی۔ اللہ کرے نصیب بھیڑے نہ ہوون، نصیب چنڳے ہوون۔ نصیب جے چنڳے ہوون، بݨ ویندن نیک سبب۔ جے نصیب چنڳا ہووے قبلہ، تے نیک سبب وی ضرور بݨدا ہے۔ سوہݨا دھرتی تے آیا۔ ݙے چا سبحان اللہ دا۔ سوہݨا دھرتی تے آیا قبلہ، جنہاں دے نصیب وچ آ انہاں کلمہ الایا۔ کجھ لوگ مخالفت وچ آ ڳئے، کجھ لوگ مخالفت وچ آ ڳئے کہ ہیں، 350 کوڑے، محمد تاں ہکو سچا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قبلہ تنازعہ کیا بݨیا؟ دشمنی کیا بݨی؟ نہ حضور نے کہیں کوں ݙکھایا، نہ ستایا، نہ تنگ کیتا، نہ ٻنے دا رولا، نہ پاݨی دا رولا، نہ وگھے دا رولا، نہ قلعے دا رولا، کوئی رولا نہیں، ہکو رولا اے۔ او آہدن 360 اے، محمد آہدے ہک اے، ہک اے، ہک اے، ہک دی دم دم سک اے، ہک کوں جیڑھا ݙو کر ڄاݨے او کافر۔ مشرک اے۔ میرا سوہݨا فرمیندے، ہک اے، ہک کوں من۔ انہاں آکھیا، ڳل سݨ اے محمد، جیڑھا کجھ آکھیں تیکوں ݙے ݙینے، تیکوں مال دی لوڑ ہووے، زر دی لوڑ ہووے، سرداری دی لوڑ ہووے، پڳ دی لوڑ ہووے، جیکر تیکوں سونے روپے دی لوڑ ہووے، ݙے ݙینے آں۔ ساݙے خداواں کوں چھوڑ ݙے، بے شک اپݨے خدا دی عبادت کر، ساݙے خداواں کوں رہݨ ݙے۔ میرے پاک نبی فرمایا، کملیو، میکوں رب بھیڄا ای واسطے، جاء الحق وزهق الباطل ان الباطل کان زهوقا۔ میکوں بھیڄا خدا ای واسطے، باطل کوں مٹائی آ، خدا دا نام۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ قبلہ سݨ دی ڳالھ۔ حضور دا کوئی ٻیا اولانبا کائنی۔ کفار سارے منی کھڑن، سچا وی، صادق وی ایہو، امین وی ایہو، سوہݨا وی، سوہݨا وی ایہو، من بھاوݨا وی ایہو، حسب وی ہیندا سوہݨا، نسب وی ہیندا سوہݨا، رنگ وی ہیندا سوہݨا، چہرہ وی ہیندا سوہݨا۔ کوئی اعتراض نہیں، کوئی لڑائی نہیں، لڑائی ہک اے، ہک لڑائی اے۔ کیڑھی؟ او آہدن ساݙے خدا 360، محمد آہدے میݙا ہکو۔ جیندا ہکو وے ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ میݙا خدا ہکو۔ عاشقا کیا، قل ہو اللہ احد، نالے اللہ الصمد۔ یا رب دی توحید تے خوش ٻیٹھے، اچی آکھے، قل ہو اللہ احد، نالے اللہ الصمد، اچی شان والیا، اچی شان والیا۔ اللہ احد، قل ہو اللہ احد، نالے اللہ الصمد، اچی شان والیا، اچی شان والیا، لم یلد ولم یولد، نالے کفوا احد، دو جہان والیا، دو جہان والیا۔ حضرات گرامی قدر توجہ فرماؤ، میرے آقا کریم علیہ السلام نے جس ویلے رب دا نام کیتے، دشمن بݨ ڳئے، دشمن بݨ ڳئے سوہݨے محمد دے۔ باقی ڳل کوئی نہ ہئی، ہکا ڳل ہئی، خدا خدا کیوں کریں، اللہ اللہ کیوں کریں؟ میرے پاک نبی نے فرمایا، میکوں رب بھیڄا ای ہیں واسطے، سوہݨیا ونڄ، سوہݨیا توں میݙا ناں چائی آ، میں رب تیݙا ناں چائی آناں۔ میکوں رب بھیڄا ای ہیں واسطے۔ جس ویلے جناب مخالف بݨ ڳئے، ظلم و ستم تے آ ڳئے، جبر و جفا تے آ ڳئے، جس ویلے حضور کوں جناب بربریت دا شکار کیتونے، ظلم کیتونے سرکار دی ذات تے، میرے پاک نبی علیہ السلام نے نہ بددعا کیتی، نہ حضور مونجھے تھئے، نہ پریشان تھئے، کیا بݨدا پئے، کیا تھیندا پئے۔ حضور نے فرمایا، یار دی خاطر سب کجھ قربان ہے۔ یار دی خاطر سب کجھ قربان ہے۔ یار دی خاطر جیڑھا ظلم ہے برداشت کریساں، جیڑھا ظلم ہے برداشت کریساں۔ رب کوں نہیں چھوڑ سڳدا، رب دے پیغام کوں نہیں چھوڑ سڳدا۔ ہک ڳل سݨاواں، قبلہ تشریف گھن آئے۔ سݨو نبی دے غلامو، انہاں آکھیا، ایویں محمد باز نہیں آندا، ایویں چا کرو، کھوہ چا کھٹاؤ، اتوں بند چا کرو، آپے رات کوں اٹھیندے ٹھاسی وچ، کھوہ وچ پڄ ویسی، پتھر مار مار کے معاذ اللہ حضور کوں اساں ختم کر چھوڑیسوں۔ اے رات دا پروگرام بݨے، لیکن جس ویلے ستے ہن قبلہ، سویر تھئی اے، تہجد دا ویلا تھئے، میرا سوہݨا محمد اٹھے، آپ روانہ تھئے، جبریل امین آ ڳئے، آ کے آہدے، یا محمد سوہݨیا، تھوڑا جیہا ایویں ہݨ سݨائے۔ جس ویلے حضور کوں جبریل آکھے، حضور نے رستہ چا بدلائے، حضور مسجد پہنچ ڳئے۔ ابو جہل جو اٹھے، او جناب خیال نہیں رہیا، کیڑھی جا تے کھوہ کھٹایا سے۔ ہݨ سݨائے نبی دے غلامو، کھوہ کھٹیا پئے، پتہ لڳا نہیں، تھوڑا جو آئے جوان کوں دے ڈھٹھے وچ، جس ویلے جناب وچ گرم تھئے، آرگا ٻیٹھے انتظار وچ، انہاں پتھر چاتن تے شروع تھی ڳئے، مریندے رہ ڳئے پتھر، لہو لہان کریندے رہ۔ انہاں آکھیا، اوئے خیال کرو اوئے، خیال کرو میں آں۔ اوں آکھیا، تیں آپ آکھیا بھاویں کوئی ہووے، کوئی ہووے، رکݨا نہیں، رکݨا نہیں۔ او پتھر مریندے رہ ڳئے۔ جس ویلے اوندی آواز آئی ہے، او رک ڳئے تے ݙٹھے نے، حضور نہ ہن، او تے ابو جہل ہا۔ میرے رب فرمایا، ہک ڳل سمجھ وچ آئی، جیڑھا ٻئے واسطے کھٹیندے، ٻلائے، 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 جیکوں سمجھ آئی ہووے۔ جیڑھا ٻئے واسطے کھٹیسی، آپ وچ ویسی۔ انہاں کھٹیا سرکار واسطے، ڈھٹھے آپ، پتھر مارنے نے سرکار کوں، تے پتھر کھدونے آپ۔ اللہ پاک نے فرمایا، سوہݨیا، بے شک اے سارا ڳلہ ہک پاسے، کیا خطر ہو جائے، دنیا ہی مخالف، کافی ہے اگر ایک خدا میرے لیے ہے۔ اس ویلے سرکار دے ظلم تھئے، حضور برداشت کریندے۔ حالانکہ کملی والے حبیب کول پاور I, طاقت آئی، زبانوں جو الاوے نا، اللہ کر دے۔ لیکن حضور نے بددعا نہیں کی، حضور نے طاقت نہیں ݙکھائی، حضور نے صبر کیتے، حضور نے صبر کیتے تے اللہ صبر دا اجر۔ حضور نے صبر کیتا ہے قبلہ، اللہ سوہݨے صبر دا اجر کیڑھی صورت وچ ݙتا ہے؟ خدا دی قسم آؤ، ہک ڳل سݨاواں۔ شعب ابی طالب ہے، ابی طالب دا گھر ہے۔ حضور کوں اندر چا ڈھکے نے، چار پنج خلیفے، حضور دے صحابہ نال چار پنج بندے ہن، فقط کلمہ پڑھݨ والے۔ ڈھک ݙتے نے، بوہے مار ݙتے نے، بائیکاٹ کر ݙتے نے۔ خبردار، نہ کوئی اندر ونڄے، نہ کوئی ٻاہر آوے، نہ پاݨی ݙیو، نہ روٹی ݙیو۔ بکھے رہݨ ݙیو، ݙیکھدے ہیں چوکھی ݙیہاڑاں تاب آندے۔ ہݨ توجہ کریسو، صدیق وی رلے ہے، عمر وی رلے ہے، عثمان وی رلے ہے، علی وی رلے ہے۔ اڳوں جس ویلے ڈھک ݙتا ڳیا، 2 ݙینہہ، 4 ݙینہہ، 6 ݙینہہ، 8 ݙینہہ، 12 ݙینہہ گزر ڳئے، انہاں خوشی منائی ہے۔ جیڑھا بندہ 12 ݙینہہ نہ پاݨی پیوے، نہ روٹی کھاوے، بچ نہیں سڳدا۔ لہذا ونڄو، ونڄو پتہ کرو، ہک ہی کوئی نہ ہوسی باقی۔ جس ویلے مارکا آئے، توجہ میں والو، جس ویلے مارکا آئے، دیوار دے نال کن لا کے سݨے نے، اندروں آواز پئی آندی آئی، الصلوٰۃ والسلام علیک یا۔ قبلہ سݨݨ والا پریشان، نہ کھاوݨ نہ پیوݨ تے والی جیوݨ۔ انہاں آکھیا، زندگی ہے پاݨی نال، زندگی ہے خوراک نال، اے نہ ملسی تاں چوکھے ݙینہہ۔ جس ویلے جناب بوہا کھولے، انہاں آکھیا، اے محمد، بنا کھادیاں پیتیاں زندگی۔ میرے پاک نبی فرمایا، کملیو، تساں اپݨے سماں سمجھیا ہے محمد کوں، ایکم مثلی، ایکم مثلی، تہاݙے وچوں کون ہے میں محمد دی مثل؟ یطعمنی ربی ویسقینی، او میکوں کھواوݨ والا وی اللہ، میکوں پلاوݨ والا وی اللہ۔ میکوں نہ خوراکاں دی لوڑ، نہ پاݨی دی لوڑ، نہ میکوں روٹی دی لوڑ، نہ مرغ مسلم دی لوڑ، میکوں تاں فقط رب دی لوڑ، میکوں تہاݙیاں خوراکاں دی لوڑ نہیں۔ ایں واسطے خدا دی قسم ہے، عاشق آکھیا، چن توڑی ونڄݨا سوکھا ہے۔ سبحان اللہ دی کہو تاں آوے یار۔ چن توڑی ونڄݨا سوکھا ہے، چن کول سݙاوݨ ٻئی ڳالھ ہے۔ کوہ نی کڈھ سڳدا، انگلی چوں کڈھاوݨ ٻئی ڳالھ۔ سجھ لہندا لہندا لہہ ویندا ہے، دیگر تے ولا آوݨ ٻئی ڳالھ اے۔ انسان تاں کلمہ پڑھ گھندن، پتھراں توں پڑھاوݨ ٻئی ڳالھ۔ لجپال کریم علیہ السلام جس ویلے انہاں کھولے، نقاہت نہیں، کمزوری نہیں، نقاہت نہیں، کمزوری نہیں، بکھ دے آثار نہیں، تریہہ دی وجہ توں لب خشک نہیں۔ حضور تبسم ٻیٹھے فرمیندن، حضور دے صدقے نہ صدیق کوں لوڑ پئی، فاروق کوں لوڑ پئی ہے، نہ عثمان و علی کوں لوڑ پئی ہے۔ لوڑ کیویں پووے قبلہ، جیندے کول سوہݨا محمد ہووے، سوہݨا محمد ہووے۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حضرات گرامی قدر، پریشان تھی ڳئے۔ آکھے اساں تاں آہدے ہاسے سوہݨا محمد نہ بچسی، اے تاں غلام ہی بچے ٻیٹھے۔ حضور نے فرمایا، تہاکوں پتہ کائنی، جمال ہمنشیں در من اثر کرد، جمال ہمنشیں۔ حضور ٹرے ہجرت آیا، غار ثور وچ ڳئے، کٹھے آ صدیق اکبر، ٻولو سبحان اللہ، صدیق اکبر کٹھے۔ غار دے وچ ݙوہیں، سوراخ کیتے بند، اپݨی جھولی وچھائی ہے، حضور دا سر مبارک رکھیس۔ ترائے راتیں قبلہ، ترائے ݙینہہ تے ترائے راتیں صدیق اکبر ٻیا کجھ نہیں کیتا، صرف محمد دا چہرہ ݙیہدا رہ ڳئے۔ تے جس ویلے ترائے ݙینہاں دے بعد ٻاہر نکلے، مدینے دا رستہ اختیار کیتے، مدینہ شریف دے کول ڳئے۔ مدینے والے لوگ غلط فہمی وچ آ ڳئے، مغالطے وچ آ ڳئے، اور سمجھ نہیں پئی آندی محمد کون ہے؟ اے محمد ہے، اے محمد ہے۔ لوگ اڳاں تھی کے صدیق دو آئے، صدیق اکبر نے اپݨا کپڑا حضور دے سر مبارک تے تاݨ کے اے ݙسائے، لوگو، میں نوکر ہاں، میݙا محمد سردار، میݙا محمد سردار۔ حضرات گرامی قدر، وجہ کیا بݨ ڳئی؟ جیڑھا چہرہ محمد دا، اوہو چہرہ صدیق اکبر دا۔ لوگاں کوں مغالطہ پئے ڳیا جو محمد کیڑھا ہے۔ وجہ کیا؟ جمال ہمنشیں در من اثر۔ یار دی صحبت نے یار دی اپݨا۔ ہک ڳالھ سݨاواں، اگر ذوق ہووے۔ ہک بندہ مرید، نان بائی، حضرت باقی باللہ رحمت اللہ علیہ مرید، جیڑھا مرید آوے ہا، سݙے ہوٹل آوے، اور ٻلہاوے ہا نال، روٹی پیش کرے ہا، ہتھ دھواوے ہا۔ اڳلا آکھیا، یار، پیسے زیادہ اچھے گھنسیں۔ میں کہ نہ، نہ، پیسے دی لوڑ کائنی، میکوں تاں مرشد دی لوڑ ہے۔ میں تاں مرید سمجھ کے خدمت پیا کرینداں۔ ایویں چلدا رہ ڳیا سلسلہ۔ ہک بندہ آیا، ادھی رات دا ویلا، دوروں آیا، نان بائی کھول کے ٻیٹھے، متاں کوئی آ ونڄے، ہوٹل کھلا پئے، بندہ آندا پئے، اڳوں ول ڳئے، یار کتھوں آئے؟ دوروں آیا، چرک تھی ڳئے، ہݨ ٻہہ رہے تھائیں، روٹی میں پیش کراں۔ آکھے پیراں کول کھاساں۔ او آکھے، یار، پیرزادی کوں ونڄ تنگ کریسیں، پیرزادی ہݨ اٹھیسی تے ٹکر پکیسی، میں جو کھویندا پیاں۔ او آکھے، ویلا رات دا ہے، متاں توں جناب پیسے زیادہ گھن گھنیں۔ او آکھے، یار، میں پیسے آلا کائنی، میں پیر آلا ہاں، جیڑھا مرید آندے، میں اوندی خدمت کرینداں، اوندے ہتھ دھوینداں، روٹی کھوا کے، ہتھ دھوا کے بھیڄن پیر دے کول۔ اڳوں پیر سئیں اٹھن، او آکھے، یار، دوروں آئے، حال سݨا روٹی دا، روٹی پیش کروں۔ میں ونڄ کے آہداں روٹی دا ناں، او آکھے، سوہݨا رڄا ودا۔ او کتھوں کھادی ہئی؟ او آکھے، سوہݨا، اے نان بائی ٻیٹھا، تہاݙا مرید ہا، میکوں ݙٹھے سی تے بھڄ کے آ ڳئے۔ ہتھ وی دھوائنس، عزت وی کیتی اس، روٹی وی کھوائی اس۔ آپ نے فرمایا، اوئے ونڄ اوئے، نان بائی کوں سݙ کے۔ اے تماشا بݨی کھڑے ہر روز، ساݙے پکیاں رل ویندے۔ جیڑھا آندے اوکوں کھوائی کھڑے، جیڑھا آندے اوکوں کھوائی کھڑے۔ ساݙا نان بائی سݙیج کے آ ڳئے قبلہ۔ پیر سئیں دلال وچ، اوئے، روٹی کیوں کھوائی؟ اوکوں سوہݨا، تہاݙا مرید جو ہا، یعنی کہ ساݙے کول کوئی کمی ہئی، اساں نہ کھوا سڳدے ہاسے؟ او آکھے سوہݨا، کیڑھا فرق ہے؟ اے وی لنگر تہاݙا۔ ٻولو تاں سہی، او وی لنگر، او وی لنگر تہاݙا، اے تہاݙا لنگر ٻیٹھے کھاوݨے آئے۔ آپ نے فرمایا، اچھا، چوکھے عرصے توں؟ او آکھے سوہݨا، جݙݨ دا ہوش سنبھال، جݙݨ دا مرید تھیاں، ایہو کم کرینداں۔ میں اگر پیر دے مریداں کوں کھوینداں، خدا میکوں بکھا نہیں رہݨ ݙیندا۔ او آکھے اوئے نان بھیا، اڄ میں چوبن چاں، اڄ منگ میں توں، میں تیکوں ݙیواں۔ او آکھے سوہݨا، کئی شے دی کمی؟ ٹکر ملدا پئے، عزت ہے پئی، پتر دھیاں ہن پئے، گھر اپݨا ہے، کرائے دا ہے، ٻیا کیا لوڑ ہے؟ آپ نے فرمایا، نہ، نہ، اڄ منگ، اڄ منگ، اڄ میں ݙیواں، اڄ میں ݙیواں۔ اے جلال وچ وی کݙاں کݙاں، جوبن وچ وی کݙاں کݙاں۔ خدا دی قسم، ہک ݙینہہ صحابی حضور دی بارگاہ وچ آیا، حضور نے فرمایا، منگ، سل ربیعہ منگ، منگ، کیا منگݨے؟ یا رسول اللہ، سب کجھ ہے۔ نہ، کوئی نہ، اڄ منگ۔ حضور نے فرمایا، اچھا، جے ݙیندے وے، ول جنت ݙیو چا۔ او ٻولو تاں سہی، او لکھ تھی وے۔ جنت ݙیو چا۔ ݙے ݙتی۔ سوہݨا، ول ٻئی گزارش ہے، جنت تے ڳئی مل، تساں ہوسو اتے، میں ہوساں تلے، چس دا نہ آئی۔ اوں جنت کوں کیا کرݨا، جتھ محمد دا ساتھ نہ ہو، جتھاں سرکار دا ساتھ نہ ہو۔ سوہݨیا، تیݙا درجہ اچا، میݙا جھکا، بے شک جنت ویساں، پر میں ٻئی جا تے تساں ٻئی۔ میݙا دل کریندے، اتھاں وی وضو کروینداں، اتھاں وی محمد کوں وضو کر۔ حضرات گرامی قدر، پیر آکھے منگ، منگ، اڄ منگ، اڄ منگ میں ݙیواں۔ خدا دی قسم، مرید آکھے، اچھا سوہݨا، ول منگدا پیاں، انکار تاں نہ ہوسی؟ فرمایا، نہ۔ او آکھے تساں وے باقی باللہ، میکوں وی بݨاؤ چا باقی باللہ۔ نہیں، جیندی سمجھ وچ آئے، اوں سر ہلائے۔ تساں باقی باللہ، میکوں بݨاؤ چا باقی باللہ۔ آپ نے فرمایا، اچھا، اے ڳالھ ہے، اڳاں تیݙا نصیب، سنبھال سڳے نہ سڳے، میں بݨیندا پیاں۔ ڳلکڑی چا پاتی نے قبلہ، سینے نال لائے نے، پتہ لڳدا مرید کیڑھا ہے تے پیر کیڑھا ہے۔ او آکھیا، ڳالھ سݨ، منگو اتنا جتنا ظرف ہووے۔ اگر کول ہے نا، ہک منگر، ہک منگر منگ۔ جے منگر تیݙے کول ہے تے توں مرم جناب، منگیں گھڑا، باقی وٹیج ویسی، تیݙے کم نہ آسی۔ ݙیوݨ والے تاں سب کجھ ݙیندن، ݙیوݨ والے سب کجھ ݙیندن۔ ڳالھ اے ہے جو تیݙے کول کاسہ کتنا ہے۔ آؤ ڳالھ کریں پہلے سرکار دی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم جس ویلے جناب اذیتاں، بربریتاں برداشت کیتیاں۔ آؤ ہک ڳالھ ٻئی سݨاواں، پیر صاحب اڄاں نہیں آئے، ہک ڳالھ ٻئی سݨاواں۔ طائف دا میدان ہے، میرا سوہݨا محمد مہمان ونڄ تھئے۔ طائف دے لوکاں کٹھے تھی کے آکھیا، انہاں آکھیا، ایویں کرو اے، لک ونڄو سارے، لک ونڄو، بوہے بند کر گھنو، محمد دا سامݨا کوئی نہ کرے۔ انہاں آکھیا، بھڄا۔ انہاں آکھیا، ڳالھ سݨو، محمد دی اکھ وچ ہک کمال ہے، اے تاثیر ہے محمد دی اکھ وچ، جیڑھا اکھ وچ اکھ پیندے محمد دا۔ بچو، اپݨے آپ کوں بچاؤ، سامݨے کوئی نہ آوے۔ بچاں کوں آکھو چا بچے پتھر چاون، پچھوں لڳ پوون، حضور کوں پتھر مارن تے مجنوں، مجنوں، دیوانہ سݙن۔ ہݨ توجہ کریسو، سارے ڳئے لک، ذال مرد ڳئے لک، ٻال پچھوں آ ڳئے، ہݨ پتھر چئی ودن، حضور کوں مریندے ودن، مجنوں، مجنوں سݙیندے ودن۔ میݙا سوہݨا محمد نہ پلوتا کڈھیندے، نہ دھڑکا ݙیندے، نہ ٻالاں کوں رکیندے، ٻال اپݨا کم ودے کریندن۔ سوہݨا لڄپال اڳوں اڳوں اے۔ اللہ سوہݨے فرمایا، جبریل، او ونڄ ذرا طائف دے وچ ونڄ ݙیکھ تاں سہی، بندے تاں ڳن لک، ٻال پتھر ودے مریندن میݙے لڄپال کوں، میݙے حبیب کوں ٻال پتھر ودے مریندن۔ ہݨ توجہ کرݨی ہے ساری سنگت، سارے مجمعے تے توجہ کرݨی ہے۔ سلام پیش کرے، عرض کریندے، سوہݨیا، اللہ پاک نے میکوں 600 پر ݙتے، ہک پر کھولاں، زمین تلے آ ونڄے۔ سوہݨیا، اڄ حکم کر، ہکو پر ماراں، طائف کوں چا کے الٹا چھوڑاں، ہک نہ بچے دنیا تے، صفحہ ہستی توں مٹ ونڄے۔ سوہݨیا، حکم کر۔ میݙے پاک نبی کیا آکھے؟ او جبریل، بے شک توں طاقتاں دا مالک ہے، پر ہک ڳالھ یاد رکھ، میں زحمت بݨ کے نہیں آیا، میں محمد دا رحمت بݨ کے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ حضور کھڑے فرمیندن، اللهم اهد قومي فإنهم لا يعلمون۔ اللہ میری قوم کوں ہدایت ݙے۔ جبریل، بے شک اے کلمہ نہ پڑھسن، انہاں دی آوݨ والی نسل میں محمد۔ اچھا، ہݨ پتہ کیا، جیلے ڳئے نا تھک تے ڳئے اک، سارے رل کے سوہݨے محمد دا مقابلہ نہ کر سکے۔ ہر پاسوں ناکام، ہر پاسوں ناکام، ہر پاسوں ناکام۔ محمد دا شان ودھدا پیا، ٻولو۔ حضور دا شان ودھدا پیا۔ حضور دی دھم پوندی ویندی ہے، تیݙے نام دی دھم او کائنات دے وچ، تیݙے ناں دا ڈھیر ادب تھیندا ہے، تیݙے ناں دے وچ تاثیر ایسی، ناں گھندے مٹھڑا لب تھیندا، او تیݙے نام دا ورد او سکون ݙیوے، ناں گھندے دور غضب تھیندا ہے، گھنے فرش تے ناں دلنور تیݙا، سݨ عرش اتے خوش رب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ تہاݙی مہربانی ہے جو ٻیٹھے تے رہ ڳئے۔ ورنہ جیویں او اٹھی کے اتھاں ڳئے، تساں ہی اٹھی ٻیٹھے تے میں وعظ کیکوں سݨیندا۔ اے بہانہ بݨا کے کھڑے۔ پیر دا بہانہ بݨا کے، مطلب ویل ݙیوݨی۔ ہاں، پیر دا بہانہ بݨا کے سارے اتھاں ڳئے۔ پیر کوں تاں انجے ڳولݨ دیر ہے۔ توجہ فرماؤ حضرات گرامی قدر، الکلام فی المزاح کالملح فی الطعام۔ اے تھوڑے جیہے وچ ہنسی مذاق وی ہووݨا چاہیدا ہے دلچسپی واسطے۔ حضرات گرامی قدر، جس ویلے ڳئے تھک، ڳئے اک، انہاں آکھیا کجھ نہیں سے کر سکدے۔ ایویں کرو یار، نہ ابو جہل کولوں کجھ بݨیا، نہ ابو جہل کولوں، نہ ابو لہب کولوں، نہ عتبہ کولوں، نہ عتیبہ کولوں، نہ شیبہ، کہیں کولوں ککھ نہ بݨیا۔ نہ رئیس المنافقین کولوں کجھ بݨیا۔ انہاں آکھیا ٻاہروں کوئی بندہ سݙاؤ، ول کوئی مقابلہ کرو سوہݨے محمد نال۔ انہاں آکھیا ایویں کریندے ہیں، یمن وچوں ہک بندے کوں، توجہ ہے، یمن وچوں بندے کوں سݙیندے ہیں، او بندہ سیاݨا ہے، ݙاڈھے زور دا، او آسی، ایہو جیہا سوال کریسی، محمد جواب نہ ݙے سڳسی۔ اوکوں پتہ نہ ہا، اوکوں پتہ نہ ہا نبی او ہوندے جیڑھا ہر ڳل دا جواب ݙے سڳدے۔ حبیب کوں سݙا کے آکھے نے، سوال اے جیہا مشکل بݨا کے کریں، جیڑھا حل نہ تھیوے تاکہ سچے نہ تھیوں۔ انہاں آکھیا مسئلہ ہی کوئی نہیں، اساں زمین دی ڳل ہی نہیں کرنی، اساں ڳل ہی اتے دی کرنی۔ ٻولو۔ اساں ڳل ہی اتے دی کرنی، اتے کݙاں ڳیا کائنی محمد، اتے تاں ایندی ڳل ہی کائنی، تلے تلے آ ڳیا، جوڑ بݨ ڳیا، سارے کٹھے تھی ڳئے، سارے کفار کٹھے۔ میݙا سوہݨا محمد آ ڳئے۔ ہاں بھئی ݙسو کیوں سݙائے وے؟ تساں نبی وے؟ حضور فرمایا نبی ہاں۔ آخری نبی، آخری نبی۔ جیڑھا نبی ہوندے سب کجھ کر سڳدے، تساں کجھ کر سڳدے وے؟ حضور نے فرمایا میں سب کجھ کر سڳدا۔ جیندا ایمان ہے محمد سب کجھ کر سڳدے، اچا کے آکھے سبحان اللہ۔ اڄ کجھ لوگ آئے ودن، کجھ کر سڳدے ہیں، کجھ نہیں کر سڳدے۔ میں آکھیا چندریا، کہیں ٻئے دی ڳالھ ودا کریندا ہوسیں، ساݙا محمد او ہے جو چاہوے رب توں منوا سڳدے۔ جو محمد الاوے کر کے ݙکھا سڳدے۔ سݨائے توجہ دے نال۔ اوں آکھیا جیکر نبی ہیوے تے میرا ہک سوال ہے، او پورا کرو، میں تہاݙا آکھیا منیساں۔ ٻیا سوال ہے میرے دل وچ، الیساں کائنا۔ ٻجھسو۔ انہاں آکھیا منیسوں۔ حضور نے فرمایا، فإن فعلت كلها أتؤمن بي، اگر میں سب کجھ کر گھناں، ایمان گھن آسو؟ ٻولو، ٻولو، ٻولو سارے۔ نہ زر منگنا، نہ سونا منگدا، میکوں فقط تیرے کلمے دی لوڑ ہے۔ اگر میں کر ݙکھاواں، کلمہ پڑھسیں؟ او آکھے وعدہ تھی ڳیا۔ میں بندے دا پتر ہاں۔ او بندے دے پتر مکردے، بندے دے پتر بدلدے نہیں راہندے۔ او آکھے میں جوان دا پتر ہاں۔ میں شامی لوگ ہاں، میں یمنی بندہ ہاں، اپݨے قول تے پکا رہݨ والا۔ میں جو آکھے کریساں، میں کلمہ۔ حضور نے فرمایا، ݙس کیا کرݨے؟ او آکھے سئیں جیڑھا چندر کھڑے تھی، توجہ ہے، جیڑھا چندر کھڑے، ایندے ݙو ٹوٹے کر، ہکوں زمین تے لہا، ہکوں ول جوڑ کے ݙکھا، میں من ویساں جو توں محمد ہیں۔ حضور نے فرمایا، اچھا، اے تاں ڳالھ ہی کوئی نہیں۔ کملی والے حبیب فرمایا، او اے تاں ساݙا پراݨا یار ہے، بچپن دا زمانہ ہا، حلیمہ دا گھر ہا، پینگھا حلیمہ دا، میں جیڑھے پاسے انگل ہلاواں، ہوں پاسے۔ اعلیٰ حضرت فرمایا، چاند جھک جاتا ادھر، انگلی اٹھاتے مہد میں، چاند جھک جاتا ادھر، انگلی اٹھاتے مہد میں، کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا۔ حضور نے فرمایا، آؤ چلدے ہیں، پہاڑ تے چڑھ ڄلدے ہیں، تاکہ تساں وی ݙیکھو، ہر کوئی ݙیکھے، سوہݨے محمد دی طاقت کوں، سوہݨے محمد دی پرواز کوں ہر کوئی ݙیکھے۔ کوہ ابو قبیس تے ڳئے، میرے کملی والے حبیب اشارہ کیتا۔ اشارہ، ٻولو، اشارہ کیتے، خدا دی قسم، ݙو ٹوٹے تھی ڳئے۔ بغلاں وچوں نکل کے واپس ڳئے۔ حضور نے ول اشارہ کیتے، جڑ ڳئے۔ حضور نے فرمایا، ݙٹھے وے، محمد تروڑݨا وی ڄاݨدے، محمد جوڑݨا وی ڄاݨدے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ چندر جڑ ڳئے۔ میرے سوہݨے فرمایا، بس؟ او آکھے نہیں، ٻئی ڳالھ رہ ڳئی، او دل وچ کھڑی ہے، دل والی ڳالھ ݙساویں تاں۔ پیر باہو آکھیا، دل دریا سمندر ݙونگھے، کون دلاں دیاں ڄاݨے۔ وچے ٻیڑے، او وچے جھیڑے، وچے ونڄ مہاݨے۔ تے 14 طبق او دل دے اندر، تمبو وانگر تاݨے۔ تے جے کوئی مرشد کامل ہووے، سوئی رمز پہچاݨے۔ ٻولو یار، سبحان اللہ۔ ماشاءاللہ، قبلہ پیر صاحب تشریف گھن آئن سائیں۔ انہاں دی آندے تے ایہا ڳالھ۔ حضور۔